سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو مدب بزعبتي من قد داير إثيوبيا بإرترا نيجيريا نزلو كنزبو كرخبو كم زيك آل زهابو مجلسن بزعبو تزرقي حزول تنتانن مسام من قد داير إرترا سلت أنزنبرو زتا قبره زربن زهابو تنتانن زدسست حستو كهلوانايو أبزا چانل دمان وتر تخاتلتن مخان سابسكرايب كتقبرون نتاناي دول ملكت كتوقون بخبري عدمكم أبز حلفة قرب معلتات من قد أير إثيوبيا أب إرترا كلتنا ب5 مليون دولار أب نيجيريا خاص 8 مليون دولار تتحيزوا كم زلو مع كان زين إثيوبيا قليس أنيرن من قد أير إثيوبيا قدم منستر أبي أحمد بخلت شحن 10 شومنتن نفسلت أن مسيو مسير ترى عرق أسلام دحرم أواجيو لتنا أستاذ عيسر عامتها قاريس وزنبرة ناي إرترا برا داغما يزي جمرا أبز جزي زخاء ات من قد أير معلتا ونا بإرترا كاب كلتها كساب سلسته براتات يقبرالو فتس مسرح من قد أير إثيوبيا مسفن تاسو أبزح لفك أروا معلتات مصري بورتر تبهال إثيوبيا معكن أبز جبرك على محتت بات إيرا إرترا أبي إثيوبيا كنت قملو سلزين نخل ناب دولار كأيرم يوم كهوبنا زقبهم انتخون الدولار كم زي بلوم يوم حابيرمنا كم زبلة إتا غازيتا تقيس لا بجكاتي أبي إرترا تتحيز ومزلو كباب كلتا مليون دولار أب نيجيريا بتموسس المخنيات نرجع لحد عمت أستات 8 مليون دولار تتحيز وم كم زلو يتحلف زحبر مسفن نزقم مفتاح نعلم لخاو محبر مقعزي أير حجز كحتى مخانم حبير لا بنسأرو علم لخاو محبر مقعزي أير ويا آياتا أبزسو من زي أبزوص مجلسي من قست إثيوبيا نخالوت من قد أيرات كخفل زقبأ أستات 9 مليون دولار عدا كم زلو بمحبر إثيوبيا مس مقعزياتات أير زلو متأثر أب حدقا نخي ودق إت من قد أير زلو 9 مليون دولار عدا بقولتف كخفل تسوي علا جنزب كابكالوت من قد أيرات بأوان مفناو بعلم لخاو سمعت تراجع مخانو زخخر إتمحبر نعلم بمقعزي أير نمتأثر اسمع كخبر اللوي له وانا دايركتر إتمحبر ويلي والش من قست إثيوبيا مع كلاي بانكن ناندستري افيشنز $1 من مدابهم إت9 مليون دولار كاب هاجر نخي واتس الزخل كلي كبل يافليتو علم لخاو محبر مقعزي أير بعسرت شعة ميازيا شحن شعة 245 أب هافانا كوبا زت مسرته متى كأتنايتي بشحن شعة 210 شعة أب هيج نيزرلاندز تمسرته علم لخاو محبر برتاتيو إتي بشحن شعة 245 بأستات 50 شوعة هاجرات تمسرته محبر أبز وانزي ب120 هاجرات زوننا أساس 300 من قد أيرات أبلات اللوا حدا خبهم كأ من قد أير إثيوبيا يو حدا سب كاب نابن حدا بوتا بأير كجيش أبز دليل لوان تكيت نمجزأ 3 أمارة استاتي زلوا كوكيل قعزه كبيت صحفة من قد أير ويكأ تكيت كاب شتأ مربات بأونلاين زغل مسكونة إتانا تقعزه تفتصم من قد أير يتجنزب بخمي زبز حزب الحتى كل على قدنيو بيرترا كاب كل التشحن 4 كسب كل التشحن 9 كايد سرح من قد أير إيرترا كاب كل التشحن 4 كسب كل التشحن 6 أبال بورد من قد أير إيرترا كاب كل التشح كسب كل التشحن كلتن لعلوي حلافي تريجري كومدما كاب كل التشحن 3 كسب كل التشحن 6 حلافي أتاوشت أهجر إيرترا خوينو بزل على صفحة زقلقلة أتو كبرم دافلا بزعبازي أملكتو مع كنزيانا BBC هيبو أبزل حبريتا كم زيلي زقلز كاب حدا هاجر مشتا تكيت ناي كاب حتو ناي تمن قد أير ناي نقدي ريسكيو منقستي وعلز أتول أيكون ندحر مبال جنزب كاب بخمي تأكب تكيت كاب ماني شت ألقى كندي كوميشن تخفل زبل اتمن قد أير زأتو سمعي يبل نسقط إلو حنت من قد أير نبحد هاجر براخ جمر ويبراخ تسفح كلا اتقبرو سمع قبري دمو سرح تنياتاتن كالو وزايتاتن مسكفلت صوري مخسبة بمنتا ياخت وزدو زبل كم زخوني تاقس اتن أبكال هاجر ببات إيرات هاجر أبنتا بإرترا بنقفة تكيت كشت أزو سنة هاجرات زلوانا أمراتي حدا كابنات عداقات $1 معداقيو اتكال أي أمرات خا أب إرترا انت وسيدنا من قد داير إثيوبيا مس نقداو بانك إرترا وي مس هاجراو بانك إرترا سمع انت جيرو جنزب مستأكبه $1 تهوبنا زبل كخون يخيلي زبل نسوا تحيزو أب إرترا انتيرينايو $1 أبنات عداقا أيركبنيو نقداو بانكن هاجراو بانكنون مزلو كل حسرتات $1 كنهبوكو من إيلوم زسامام عقن أي مسلنن إلي وسخ دحر عرق سلام إيرترا إثيوبيا مالت دحر عامته غلط تشحن 10 شومنتن من قد أير إثيوبيا أب إيرترا برا كجمرن كله مسز نبره ووع سمعيت بوليتيكا ودفيت كم زنبره زغلص أتكبر مدافلا من قد أير إثيوبيا حجون اتكفلت ببوليتيكا
ፖለቲካዊ ዝርብ ክፍትሓሎም እዮም ክጽበዩ ዝኽእሉ ኢሉ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ መጀመርያ እቲ በረራ ገንዘበይ ምእካብ ኣይክጽግመንን ብምባል ጀሚራ ክትከውን ከም እትኽእል ግምቱ ዘቐመጠ ኣቶ ክብሮም ዳፍላ መንገዲ ኣየር ኢትዮጵያ ገንዘበይ ክእክብ ኣይከኣልኩን ኢሉ ክጠርዕ ኣይክእልን እዩ ኣብ ምእካብ ባጤራ ወጻኢ ጎጎይ ውሳነ ገይረ ጥራይ ክብል ዝኽእል ምክንያቱ እዚ ንግዲ ይብል ኣቶ ክብሮም ሓላፊ ትሬጀሪ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ኤርትራ ምስታ ካብ 1992 ጀሚራ ኣብ ሰሙን 5 ግዜ ናብ ኤርትራ በረራ ተካይድ ዝነበረት መንገዲ ኣየር ሉፍታንዛ እውን ተመሳሳሊ ኩነታት ኣጋጢሙ ምንባሩ ብምግላጽ ክሳብ 1998 ኣብ ናጽ ዕዳጋ ዶላር ምርካብ ዘጸግም ኣይነበረን ድሕሪ 1998 ምስ ምጅማር ኩናት ግን ኣብ ኤርትራ ሕጽረ ዶላር ስለ ዘጋጠመ ኣብ ሕሳቦም ማለት ናይ ሉፍታንዛ ሕሳብ ዝነበረ ናቕፋ ናብ ዶላር ቀየርኩም ሃቡና ይብሉ ነይሮም ብምባል እቲ ዝተኣከበ ገንዘብ ብናቕፋ ሚልዮናት ከም ዝነበረን ብምግላጽ ኣይተፈትሐን እውን ይብል ሉፍታንዛ ምስ ኤምባሲ ጀርመን ብምዃን ወላ ፍርቁብ መንገዲ ሓገዝ ንኤርትራ ክንህባል ዝብል ሓሳብ ከይተረፈ ኣቕሪቦም ምንባሮምን ኣምባሳደር ጀርመን ኣብ ኤርትራ እውን ረኺቡ ኣዘራሪቦ ምንባሩ ኣቶ ክብሮም ይዝክር መንገዲ ኣየር ኢትዮጵያ በዚ ኣብ ኤርትራ ተታሒዙ ኣሎ ዝብሎ ዘሎ ሰልዲ ኣመኽንዩ ኣብ በረራታት ለውጢ ክገብር ይኽእል ዶ ንዝብል ሕቶ ክመልስ እንከሎ ኣቶ ክብሮም ብደረጃ ኣየርላይን ለውጢ ክህሉ ኣይክእልን እዩ መንገዲ ኣየር ኢትዮጵያ ይኹን መንግስቲ ኢትዮጵያ ክኹርዩ ግን ይኽእል እዮም ኪንኡ ዝኸይድ ነገር ግን ክህሉ ኣይክእልን ይብል ንሱ ሓላፊ መንገዲ ኣየር ኤርትራ ኣብ ዝነበረሉ እዋን ሓንቲ ነፋሪት ፍራንክፈርት በፂሓ ንኽትምለስ ካብ 120 ክሳብ 130 ሽሕ ዶላር ወጻኢታት ትገብር ከም ዝነበረት ብምሕባር እቲ መንገዲ ኣየር ኢትዮጵያ ንኤርትራ ይእውደዮ ዝብሎ ዘሎ ገንዘብ ምስ ውህሉል ዓመታዊ እቶት እቲ መንገዲ ኣየር ኣብ ግምት ብምእታው ኣዝዩ ውሕድ ምዃኑ ብዙሕ ዝፈጥሮ ጽልዋ ከም ዘይብሉ ይእምት መንገዲ ኣየራት ከምዚ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣጋጢሞ ዘሎ ጸገም ከጋጥመን እንከሎ በቐጥታ ኢዱ ዘእቱ ዓለም ለኻዊ ማሕበር መጓዓዝያ ኣየር ከም ዝኾነ እዩ ኣቶ ክብሮም ዝገልጽ ንሱ ኣብ መግለጺኡ ቀጺሉ ንበረራታትን ክፍሊታትን ኣብ ዝምልከት እቲ ዝለዓለ ስልጣን ዘለዎ ዓለም ለኻዊ ማሕበር መጓዓዝያ ኣየር እዩ ዝኾነ መንገዲ ኣየር ኣባል እዚ ማሕበር ክኸውን ስለ ዝግደድ እዚ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣጋጢሞ ዘሎ ጸገም ከም ኣብነት እንተወሲድና ነቲ ኣብ ናይጄርያ ተታሒዙ ዘሎ ገንዘብ ኣመልኪቱ ዓለም ለኻዊ ማሕበር መጓዓዝያ ኣየር መግለጺ ኣውፅኡ ይብል ንሱ ኣስዒቡ ዝያዳ ግን ዓለም ለኻዊ ማሕበር መጓዓዝያ ኣየር ኣብ መንጎ መንገድታት ኣየር ንዘሎ ምስሓብ ክፍሊት እዩ ዝፈትሕ ብጀክኡ ናይ ክላ ኣየር ተኸፍሎ ገንዘብ ኣሎ ናይ ነዳድን መዕረፊ ነፈርትን ተኸፍሎ ኣሎ እዚ ኩሉ ክኽፈል ዝግብኦ ተጸብጺቡ እታ ይኽፈለኒ እትብል መንገዲ ኣየር ንዓለም ለኻዊ ማሕበር መጓዓዝያ ኣየር እያ ትሕብር ክብል ይዛረብ ነዚ ዝያዳ ከነጽር እንከሎ ኣቶ ክብሮም ኣብዚ ክፍሊት እዚ ናይ መዕረፊ ነፈርቲ ናይ ክላ ኣየር ከምኡውን ሓደ ተጓዓዛይ ንኣብነት ኣብ ቤት ጽሕፈት መንገዲ ኣየር ኢትዮጵያ ትኬት ቆሪጹ ክሳብ ሓደ ከተማ ብመንገዲ ኣየር ኢትዮጵያ ይኸይድ እሞ እቲ ዝቕጽል ጉዕዞኡ ብኻልእ መንገዲ ኣየር እንተቐጺልዎ እታ ጉዕዞ ዝቐጸለቶ መንገዲ ኣየር ክፍሊታ ብኣህጉራዊ ማሕበር መጓዓዝያ ኣየር ካብ ፈላሚት መንገዲ ኣየር ከም እትቕበል የብርህ ኤርትራ ብዛዕባ እዚ መንገዲ ኣየር ኢትዮጵያ ቀሪቡ ዘሎ መግለጺ ክሳብ ሕጂ ዝሃበቶ መልሲ የለን ከም ተቐዲሙ ዝተገልጸ ኢትዮጵያ ብኤርትራ ዘይተኸፈልክዎ ልዕሊ 2 ሚልዮን ገንዘብ ኣለና እኳ እንተበለት ብኻልእ ወገን ንኻልኦት መንገዲ ኣየራት ናይ 95 ሚልዮን ዶላር ዕዳ ከም ዘለዋ ኣህጉራዊ ማሕበር መጓዓዝያ ኣየር ኣፍሊጡ ነይሩ እዩ ዋና ፈጻሚ ስራሕ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣቶ መስፍን ጣሰው መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ 12 ኣዋርሕ ርኡይ ዕብየት ከም ዘመዝገበ ብምግላጽ ኣብ መወዳእታ እዚ ባጀት ዓመት 1.6 ቢልዮን ዶላር ኣታዊ ረክብ ተጽቢት ኣለና እዚ ድማ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ኣፈጻጽማ እንትናጻጸር ብ20 ሚእታዊት ወሰኽ ኣለዎ ክብል ተዛሪቡ ነይሩ እዩ በዚ ኸኣ እዚ መንገዲ ኣየር ኣብ ኤርትራ ኣይተኸፈልክዎን ዝብል ዘሎ 2 ሚልዮን ዶላር ከምኡውን ኣብ ናይጄርያ ኣይተኸፈልክዎን ዝብል ዘሎ 80 ሚልዮን ዶላርን እቲ ብካልኦት መንገዲ ኣየራት ዝእወደ ዘሎ 95 ሚልዮን ዶላርን ምስቲ ክሳብ 1.6 ቢልዮን ዶላር ዝበጽሕ ኣታዊታቱ እንትናጻጸር ኣመና ትሑትን ብዙሕ ሽግር ከስዕብ ዝኽእል ከም ዘይኮነን እዩ ዝግለጽ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم